چھٹی قائد بیمار دی اوں ویلے، جݙاں گھس کڑیاں دے پئے ڳئے۔ نبی دی زخمی دھی، تساں ساراں تے راضی ہووے۔ مزاج اور ماحول توں ہٹ کے میݙا دل ہے جیڑھی میݙے ونڈے چ خیرات۔ چھٹی قائد بیمار دی اوں ویلے، جݙاں گھس کڑیاں دے پئے ڳئے۔ بستی عظیم آلیو، زندان دے در تے کل قیدی او نقصان ڳݨیندے رہ ڳئے۔ واہ بھائی واہ۔ ہݨ میں ݙیکھیں جیڑھے جھولی بݨائی ٻیٹھے ہو۔ جیکوں کفن سجاد پوا نہیں سڳیا، اوندی قبر تے آ کے ٻہہ ڳئے۔ روندا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، اٹھی جاڳ معصوما، ہائے شام دے وچ او تیݙے ویر دے زیور۔ صدقہ، صدقہ، صدقہ۔ میں بسم اللہ کراں جی، نوکراں ڈیوٹی جو ہے، جیکوں کفن سجاد ہو پوا نہیں سڳیا، اوندی قبر تے آ کے ٻہہ ڳئے۔ روندا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، اٹھی جاڳ معصوما، شام دے وچ او تیݙے ویر دے زیور۔ بہت ہی سوہݨی جھولی بݨائی۔ زخمی سائݨ ساراں تے راضی ہووے۔ جیڑھے آندن تاں رووݨ واسطے آندن۔ میں ہر منبر تے واجب سمجھ کے سطر آہداں، جیڑھے روندن او عید کوں روندن، جیڑھے نہیں روندے او اڄ ہی نہ روسن۔ سارے ڄاݨدے او جنازے چھوڑ کے سڄݨ تاں نہیں ویندے۔ اڄ اوں امام دا جنازہ ہے، جیندیاں دھیاں پردے چ آہدیاں ٻیٹھن، بابا عید آوݨ آلی ہے۔ بابا، توں کیہو جیہا غریب ہیں، تیریاں کڑیاں کائے نہیں لہائیاں۔ صدقے، رنگ ہور ہے مصائب دا۔ میں بسم اللہ کراں، میݙا دل ہے میں ݙوجھا ویݨ سݨاواں۔ جتنے بزرگ میݙے سامݨے ٻیٹھے ہو، تساں کوں دعا پنݨ دی خاطر۔ ظالم آہدے سجاد، کہیں قیدی کوں قائد چھٹݨ دی اطلاع ملے، خوش ہوندے، تیݙی رت کیوں ودھ ڳئی؟ غیرت آلیو، رت ودھ ڳئی، کمینے دو ݙیکھ کے آہدے پیا ہݨ آہدے، ہو تیݙی قائد رہائی، میݙا سارا بخت لٹا کے او تیݙے شہر دے وچ ریہاں رت روندا وو، میں میت ہاں مشیر دا چا کے۔ ویݨ کر کے آہدے کیویں بھل سڳدا او میں بھیݨ اپݨی، ڳئی چولا کفن بݨا کے تیݙے شہر دے وسدے ہسدے ہن وو جݙاں بھیݨ ولاں۔